چہ مرچی ما یک انچیں یک لیبے کنگا آں کہ آئی ءَ باز مردم ءَ را دلچسپی بوت کت کن۔ او بچارے چاروکاں، مرچی ما شروع کنگا آں۔ من امید داراں کہ شمارا سک باز دوست بی مئے اے لیب۔ اشیں کہ لیب چو اے طریقہ ایں۔ اے 52 پتانی توکا ما کشتگیں اشیں غلام و بادشاہ۔ اے بادشاہ ءِ لوگ ایں، بادشاہ لوگ ءِ مستریں۔ اے بادشاہ گڑا روتیں شکارا، او استیں غلام لوگ ءِ پانگیں۔ غلام لوگ ءِ پانگیں۔ نوں ایدا ما بچاراں، اے استیں کہ چاریں رانی آں۔ اے چاریں رانی آں۔ نوں اے رانیانی توکا استیں کہ اے رانیاں پچا ما استیں سبریں رانیاں ما سبر ایر کناں۔ او اے رانیاں پدا ما راہ دیاں لوگ ءِ توکا شنگ کناں۔ یکے ادا شوشیں، یکے ادا راہ دا، یکے چیر چیر راہ دا۔ اے رانی کہتیں غلام ءِ کرا کہ اے لوگ منی ایں۔ غلام گوشی کہ چے حوالہ لوگ تئی؟ لوگ بادشاہ ئے، بزاں بادشاہ شکار اشتا، لوگ بادشاہ ئیگ ایں۔ رانی گوشی کہ منی کرا ثبوت استیں، استیں اے لوگ ءَ منی مردم آں، ہمے واسطہ من گوشی منی ایں۔ گڑا غلام گوشی شر ایں، تو بریں توار کن وتی مردماں۔ گڑا اے وتی استیں کہ ہمے سائیں سنگتاں توار کن، جیسا کہ ساری من چیرا رہ داتگ اتاں، بلے کیش رانی، کیشیں، یک کیشیں۔ اے چاریں رانی وتی اندر اتاں۔ ٹرک ختم۔